الشاعر جمال عبد الوهاب. مصر تستاهل كده. اللي حبت واللي ربت واللي سهرت واللي خبت، مصر بتعلم ندى، مصر تستاهل كده. اللي صامت واللي عانت واللي اخر الصبر هانت، تتظلم بالشكل ده، مصر تستاهل كده. تهملوها وتنكروها ولما تتعاونوا تخونوها، هو ده وقت الندى، مصر تستاهل كده. ليه يا صاحبي وليه يا جاري تنكوي بنارك وناري؟ انت راضي نكون كده؟ مصر تستاهل كده. مصر ام لكل امة، مصر رحمة لكل غمة، بتبيعوها للعدا، مصر تستاهل كده. الحبايب بعدوا عنها والجيران بيغيروا منها، ليه نبوس ايد ده وده، مصر تستاهل كده. ربنا حببنا فيها وبأمانه كان حميها، العقول متجمدة، مصر تستاهل كده. قوم يا مصري، قوم يا عصري، قوم وخد حظك وحصري، مصر بيك متجددة، مصر تستاهل كده. اتظلمنا بايد خفية، انضربنا من الهفية، مصر ليه متأيدة، مصر تستاهل كده. بلدي يا بلدي يا بلدي، كلنا عارفين قيمتنا، نفسنا ترجع هبتنا، قوم بلاش الهزل ده، مصر تستاهل كده. الله الله الله. مصر مش ناقصة المهانة،
مصر معروفة الكنانة، ليه تعيش مستعبدة؟ مصر تستاهل كده. بلدي يا بلدي يا بلدي. ليه نكون احنا اللي عالة؟ ليه نكتر في الندالة؟ شفتوا ليه متمهدة؟ مصر تستاهل كده. اللي صامت واللي عانت واللي اخر الصبر هانت تتظلم بالشكل ده. مصر تستاهل كده.